چای بیاری ما برم سن ریکشه. گینه نیه که ما خواب نو برم، 10 بجه برم سن دفتر. تو بی‌بخت مرتکه، تلاش تو غدره، فکر تو کمه. فکر از من در نظر از تو چی رقمه؟ ما از صبا تا بیگه ره ده گلیا خاتنور میگم باید بری بازار بری برادر، از گفت نمیشه. تو بخیر مرتکه یک روز یک فکر کاری نکدی. بلدی امزو زوستو یگو کاربار جور مکدی، یا مور یگو خارج رایی مکدی، ده یگو دور رایی مکدی، یا یگو دکانی رست واز مکدی که ما کار مکد. هم پیسر ده خانه نگاه نکو، بلدی زوستو یگو کاربار واز کو. تو چیز بی‌خیری؟ تو قد زوستون قدر فکر منی که تا قول چش در خواب زوستون تو. ام زوستو تا بیگه ره پیش خو خراب استم شه. تو کاتیشی دخسیش نیم، دیگه چیز غم اولاد از تویه. تا همی ټیم که یار ما نان دادم کمه که این دفعه پیسه ده بغل از یا بدم، یار خارج رایی کنم. خودون از یا کنه، ما چر کنم؟ او بچکون از او همو ده غیرت تویه. بچکون از تو وریه. قصریه که یک کمک پیسه در ما اوشته پوشت زو سیاه سر کده که برای جا، او ما تاول زوستون کنم، ده 2 روز قورت کنه. ره تو آتی غیرتو. یک روز تو زوستور تشویق نکدی، یک روز تو سرش لخشوم نکدی. تمام روز پیش مردم وار سرکوب کدی، این متر کم زدی، با بیخی دل میده شده، اینا لت کار نمنه. یک کوپ چای رم در مزدار کدی، خوردون ایشتی. اینا ما رفتم. سلام علیکم، صبح بخیر آبی. آبی، آتیم قد تو چی غالمغال می‌کنی؟ چرا خونجگری مونین شما؟ او بچه مه، خونجگری از ما ده سر شمایه. هر دور مرید کار پیدا نمشه. اما تیتر موگم یا یگو کار مینجی بلدشم جور کنه، یا شمور پیش رایی کنه. اره، او ره خو ما فهمیدم، آتیم ده توان شم است، پیسه هم دره. خو نمونه، هیچ نموفهمه چیز کار ده فایده شه نیه. او بچه مه، نماز خو بیخوانید، خدای خو یاد کید. خدا مهربانه. خیره، به قدر تشویش نکو، خدا بزرگ، جور میشه کار. او کاکا، یک لازم تر مودم تو خانه کار داشت. الو. حاجی جور بخیر، خیرتی؟ امی اولی که ده کنج امزو گلی گفته ده نموی ده خیالیم. اره، اره، ده پس نه گلی جوی. سه ما مو رخش گرفته مایرم، سه باز اونجا دیم گپ نیست. او لالا، یک سولی چیز می‌گیری؟ امی ره دل مسته که بخرم. خب. اره دیگه، میر بخرم، بس ده اونجی پرپرچی رفتی. تمور گفت عکسش بگر بایر، ما باید از نزدیک سیل نم خود من. چون منی زی همسایه نه؟ دیگه مور گفتم بخرم دیگه، اینی نمفهم که زمینای چیز کی، چیز کی یک معلوم. یعنی زمین نه، زمین می‌خری؟ زمین چند بیک ده، فوت چند بیک ده ره؟ خیر، سم مایی. خب. اره. نه خو زمین نالی خو بازم خیر نال معلوم نیه، بیش متوخ نی که اولی میشه، زمین میشه. پیسه تو می دم دو پرپرچی تیلو بیا. سه. اردیم گپ می‌زنی، حاجی از جمع شته. سه. دیگه بس اونجا اردیم معامله نشتور اگر شد. خود حاجی من، خود حاجی من اونجا. سه. دیگه من برم سر کار دارم دیگه. خداحافظ. خداحافظ. امید لالای؟ جان. تو اون بچه کربلای موسی سه کردی پا؟ اون تا استرالیا عکسش. آره، کلگی ده اونجا رسید، آتای دیگه پیسا رو بشکه کده موسه ده اینجا منده. ما چند دفعه آتای رو گفتم، خب پیسه داره، خب نمیده. ما دو دفعه پارسال رایی نشدم. آره، سختی. همین بارم رایی شدم، همین بار رفتم اون تا یونان رسیدم. پیسه صحیح نداد، خلاص بی خرچگی پس اومدم. آره دیگه. چیز کار کنیم؟ یار مردم اون رفته سر کار میشه. ما اینجا دیگه، ده وطن کاروبارم نیه دیگه. صندوق ما قیل گشتیم. ماندیم. اینم بچه زودم کی هم رفته؟ جان محمد. آره، کلگی رسیده، یک موست اینجا منده. الله. خیر آمد بیش. او خلطه چیز کرده دستو؟ من از او چیز آورده؟ من از این پیسه آوردم. زمین سودا بدم. خو زمین سودا شد؟ خوب شد که زمین سودا شد. ام زوستو ره گو دور رایی کنی. اون روز کاکای ما زنگ زد. گفت زوستو چم چیز کار نه. ما گفت زوستو بیکاره ده خانه دیگه. گفت اگه پیسه جور می‌تینید ما اور بلده شمو مردو بچه را اسپانسر نم. هم فکر آینده ام زوستو ره کنید. تا کی وا بیکار بیگرده گرد گرد. وا ما آینده در از خود خو. آخه تو چیز میگی تو؟ ما قد ازی پیسه خیلی فکرای دیگه ده سر از مایه. ما ده فکر آینده از وا چیز کار درم؟ و هر کار منه خود چی بر کنه. آتای تو گپ ام زابیم رو گوش کو. گپ از ما را امروز گوش کو، بچه که چیتی. خوب شده که کمک پیسه گرفتم ده. امیر به جای مصرف نکن. امور بلو که ما اینجا یک کاروبار کنیم. اگر تو سر سر مور خارج رایی ننی هم خیر، مشکل نداره. بلو که اینجا ما یک کسب کمال یاد بگیریم، یک کار را بندازیم. بیکار می‌گردیم نه؟ خب، کم پیسه روش چیم خودم زی سرخ کدید. خیر لیکی چشت خو برد خود گنجم بده کار پیدا کد، کار کد. تا کار ما شما رو بده جان پیسه بریم شما کار کنید. و دختر تو چیزو کتاب ده پیش چیم گرفته؟ یا نه که خیلی بگیر کوک یا کار دیگه کو. او چیز کار نه آینده داره نه دیگه. آوا بای، یا تیز مه بچم چی رقم فکر دره. ای ده فکر آینده از من نیه، ده فکر آینده لالگونم نیه. یک دو قران روپی گیر شمه، شو سرگلی گلی ټیم در آموره. او بچیم چیز کار کنی ازی سزی. یال ده حال خو نموفامه اخس روپی ده گیر شمده. سرم زور که خورد، بیله دم چی راست موشه. سلام علیکم. خودت خوب، بخیر خیرت، جوری، خیرت بخیر، یا خوب خیرت بخیر، یا من جور خیرت. یه بار خانه چای مای بخوری. جور باش خورده. امیت نوشه رای بودم، یک کم پیسه ده کاریم بود. چند پیسه ده کار دیگه؟ هست یک 50 لک اگه میترا باش. یار خو 50 لک نیه، یک 30 لک همترا هست پیش از من. خورده تو پیسه چی رقم مار میدی؟ ما سرفایده میدم. همی سرفایده کو ما نمیگیرم. همی بیخی آرام میشه. همی ملایوم موگه همی در. خو تو چی رقم ده کار دیگه؟ ما یک اولی درو همو 30,000، اون بیا فایده چیش ببرن که کیش کرایش. خو. بله، امور ما. کرای اولی ترا؟ کرای اولی مرا ده. خو. بله. صحیح؟ صحیح؟ همی خوب نیه؟ خوبه. مهربانی، تشکر. زنده باشی. بری خانه. بری. او خاتو، پیسه رو سرفایده دادم. اینال خرج خانه هم زو مایه. مای 30,000 روپیه میده. ولی خرج خانه هم میشه. ای خدا خال تر گل کنه. آینده زوستو ر فکر ننی، موری ده سر چارا ایستم شی پیسه تقسیم نی بایی. از اونجا مایی افتخار هم مونی که ما پیسه سرفایده دیدم. یال تو فایده خور شدی. یو خانه نیه، چی رقم؟ اگر واز نه، صبح بایم. چی رقم؟ آقای تو امزی گلی همینجی میشی؟ اره کاکای مو دمزی گلی میشی. امی اولی والا خبر نداری؟ خانه نیه؟ وا یک ماه شده نیه اینجی. کجا رفته؟ نه، وا بخی کاراش جور شد، رفت استرالیا. تو بخیر مرتکه یک روز یک فکر کاری نکدی، بلدی هم دو زوستو یگو کاربار جور مکدی، یا امور یگو خارج رایی مکدی، ده یگو دور رایی مکدی.